نحن ما زلنا مكملين معاكم كما العاده برنامج ثنيتي، البرنامج اللي ديما يرافقنا في كلام في البزنس باي كونكت اند كيو اف اف لبعض المشاريع الداخليه وخاصه المشاريع في الجهات الداخليه. اليوم ضيوفنا من بيجا، دونك سيد احمد ارناز رئيس مكتب كونكت ببيجا، مرحبا. يكسر مرحبا عايشك. وباعث المشروع فيكتوريا شلي صاحبة المشروع اللي هو وحدة تصنيع ملح البحر المعطر، اللي باش نتعرفوا على المشروع متاعها. هذا الكل في برنامج اثنيتي. ثنيتي باي كونكت اند كيو اف اف. ثنيتي دونك باي كونكت اند كيو اف اف، وكما العاده اكيد انه اليوم البرنامج تعودتوا عليه خاصه الناس اللي يتبعوا فينا، واليوم ولينا نحكيو على عديد من المشاريع وحضور تقريب مميز في الجهات الكل. نلقاو اليوم تقريب برشا مكاتب وموجوده ومتجنده لمرافقه الشبان هذوما الباهي في المشاريع. واليوم بحذنا بعثت مشروع الحقيقه ممتاز، وانا كي شفت معناها قلت والله سي بيان اليوم في تونس نحكيو على لا فابريكاسيون كاريمون دو سيل دو مير aromatisé. اليوم لو بيانيت خاصة افيك لو ستريس افيك لا بريسيون اللي ولينا نعيشوا فيها في تونس، دونك يظهر لي لو بوزوان. أول حاجة خليني نبدأ مع فيكتوريا شلي. فيكتوريا مرحبا. بونجور. سافا لاباس؟ وي سافا. تحكي شوية تونسي عاد فيكتوريا. شوية مادامك تونسية راهو دونك انت ماخذة تونسي دونك تونسية. وي تونسية مالا. باهي اوكي. دونك اليوم فيكتوريا بارابور او بروجي معناها كان نجموا نحكيو كان اون اساي ديكسبليكي اون unité de fabrication de sel de mer aromatisé. D'abord avant de commencer قبل ما نبداو الفكرة هذيا كيفاش جاتك؟ دونك comment vous avez eu l'idée هذيا autrement par rapport à ce projet؟ علاش exactement le projet هذا؟ Bon, moi, je rêvais toujours d'avoir un projet à moi. Donc, j'ai essayé avec un autre projet, ça n'a pas très bien marché. J'ai pas pu Dans quel accrocher, secteur d'activité le projet? Le premier, ce que j'ai pas réussi à installer, c'était dans le secteur de gestion des déchets et c'était la gestion des déchets hospitaliers. C'est un grand projet, il coûte cher et j'ai pas pu avoir le financement malgré que le marché était prouvé et rentabilité prouvée, mais je n'étais pas, j'étais refusée pour يعني le المشروع اللي financement. يتعلق بالنفايات الاستشفائية هكا استغلال Et النفايات en plus, الاستشفائية. c'est un projet qui est demandé par l'État. C'est l'État qui oblige les hôpitaux de gérer leurs déchets avec les unités spécialisées. زعما كان نحكيو خلي الناس اللي قاعدين يسمعوا فينا سي جوست بور ابروندر دو نو زيرور كومون دي، باش نتعلموا من الاخطاء نتاعنا. شنو هو المشكل؟ سيتي كوا لومبليم انه لو بروجي الى فواري معناها ما مشاش نوعا ما؟ سي ان بروبليم دو بزنس موديل، سي ان بروبليم Absolument اوترومون؟ non. Je le très très bien. Mais c'était quoi؟ او لو مونتور او اكيد سيد احمد. C'était un problème d'autofinancement ni plus ni moins. نقربوا شويه C'était un الميكرو. problème d'autofinancement. تمويل ذاتي معناها. تمويل ذاتي voilà. دونك يطلب برشا طلب فلوس. برشا فلوس ومالوغوزمون elle a les moyens techniques لكن ما عندهاش les moyens financiers. Très bien. Donc, bien sûr, ما وقفتش هوني. Bien sûr, on n'a pas كما قلنا احنا baissé les bras. كملنا القدام وخممت في فكرة مشروع آخر اللي هو اليوم نحكيو على unité de fabrication de sel de mer aromatisé، وحدة تصنيع ملح البحر المعطر. الفكرة هذه هات نعطيو une présentation d'abord كيفاش نقدموا الفكرة للناس اللي تسمع فينا. Donc, pour parler du projet, ou bien l'idée de projet. L'idée du projet. Et donc, par rapport à l'idée, la première idée, j'ai pensé il faut quelque chose où je peux réussir à installer. Et donc, j'ai pensé c'est un projet, ça doit être un projet en agroalimentaire. C'est toujours demandé. Oui. Ça doit être un projet qui ne coûte pas beaucoup, que je peux financer. Et ça doit être pour moi, personnellement, je voulais faire quelque chose d'innovant. حاجة جديدة معناها oui. فيها ابتكار فيها تجديد. Oui, أي؟ oui. Et donc, le projet que je choisis, la fabrication de sel de mer aromatisé, il répond à ces critères. Et donc, j'ai réussi à l'installer finalement. ديجا نجمو نقولوا لا ماتيير بروميير موجودة نوعا ما. دونك هذايا سي ان انفستيسمون ربحتو
ديجا هكا ولا لا؟ première tunisienne. en plus. جوستومون تونيزيان ونعرفوا انه نحن اليوم في الملح معناها عندنا كوميم اون بون كونتيتي اللي تنجم تخول لك باش يتم استخراجه هذايا وتحويله. اليوم سيد احمد بارابور للبروجي واكيد انه نعرف سيتي ان بيتش نورمالمون كيما صار مع الناس الكل ومع لي زونتربرونور اللي كانوا حاضرين معنا الكل. شنو هي الفكره اللي جلبتك معناها وقت اللي قدمت فكره المشروع كونت لا بريزونتي جوستومون ليدي دو بروجي؟ شنو هو لا سول شوز بوتيتر كي فوزا انتربولي؟ شنو هي الحاجه اللي انت الحاجه الكبيره حسيتها؟ اللي وقفت عليها وشديت معها صحيح اللي on va utiliser un produit tunisien, on va créer une valeur ajoutée avec un produit tunisien à 100%. معناتها aujourd'hui si on voit l'emballage نتاعها ولا الحكم نتاعها l'emballage est tunisien. Bon. فوالا دونك الناس اللي تابعه فينا على الريزو سوسيو على الباج اوفيسيال تشوفوا هذايا. L'emballage est tunisien, la matière première elle est tunisienne à 100%. Donc j'ai dit en plus bon je suis industriel dans un autre domaine et j'achète de la matière première importée clean à l'assa comme il faut d'évaluation de la donc c'est un projet où il y a beaucoup moins de risques, il n'y a pas un investissement كبير. L'investissement صغير. Aujourd'hui, le projet il a coûté l'investissement de moins de 20 000 dinars. 20 000 dinars, le financement a été fait par la BFP, par BTS et وهي قديه l'autofinancement؟ Intilera. Intilera. L'autofinancement a été donné par Intilera. Donc, presque zéro autofinancement. Et aujourd'hui, Barkala, elle a déjà elle a créé un emploi. Très bien. Et un emploi, et elle a créé un emploi. Inch'Allah, elles vont créer au moins 2 ou 3 autres emplois. Justement, par rapport à un produit, ou d'ailleurs, nous قاعدين نشوفوا في البرودوي قدامنا فما un investissement, فما un engagement sur le packaging, sur معناها يظهر لي هذايا هو أهم حاجة. c'est la seule chose la plus importante peut-être واللي هي تنجم تكون compétitive sur le marché. هو ممكن كي نخلقوا un emballage وكل شيء. اليوم les perspectives par rapport للبرودوي نتاعك شنو الحاجات اللي محضرتهم البروجي؟ معناها لا démarche marketing نتاعك اليوم وين ماشي؟ Avant de parler de packaging et de démarche, je pense qu'on doit parler du produit en lui-même. De quoi est-ce qu'on parle? C'est quoi le sel de mer aromatisé؟ خلي يفهمونا الناس. أنا قلت لها ايش نعملوا به؟ ايش نعملوا به؟ لشنو يصلح؟ شكون اللي ديستيني كي؟ دونك خلينا نفهموها. بوتيتر انا قلت نطيبوا به نعملوا به مساج باش نعملوا به خلينا نفهم. نعملوا به مساج خلينا نفهمنا اخويا للاسترخاء aujourd'hui اليوم عندها 6 انواع نتاع بارفان 6 بارفان ديفيرون. عندها البيغاردي اللي هو l'orange amer, عندها le citron, عندها les herbes de province, persil, céleri, tomate, sauce et basilic et ail. ail bien sûr. Bon, bien sûr, l'ail من بيجا. دونك هربت شويه على الجاسمان واللافوند وكل في روجيستر اخر. روجيستر بيجاوا. هذه حاجه مهمه برشا. بيجاوا 100%. معناتها aujourd'hui البيغاردي موجود في تونس كامله. Le citron كيف les herbes de province موجودين كيف الكليل والزعتر. dans les montagnes et c'est bio. persil, céleri كيف موجود في بيجا. tomate, basilic موجود كيف في بيجا. Et n'en parlons plus de l'ail, الثوم كتاب الثوم احنا في بيجا. Et donc c'est un sel de table. C'est un sel de table. C'est un sel de table et on peut l'utiliser pour les pizzas, pour les pâtes, فوالا. اليوم زاد فما خاطر نلقاو لو سيل اروماتيزي بالنسبه للبيانيتر وتو سكي للمساج ولا ريلاكساسيون. امبورتي مالوغوزمون. سامحني بيجا فيها الملح؟ لا. دونك نحكيو على البرودوي دو تيروار احنا ومن بيجا دونك منين هي ما هاو كان on fait valoriser tous les produits du terroir avec le sel venu de Sakline. Et d'ailleurs on connaît tous que le sel de Sakline il est vendu à l'étranger et c'est
vraiment coûte très cher un kilo de sel à l'étranger. التكلفة نتاعو كبيرة برشا صحيح جوستومون ممكن هي مشات حسب لي غوسورس ناتوريل يعني وهذا زاد يدخل اوترومون في لي برودوي لا بروموسيون تاع لي برودوي دو تيروار وكيما قال لك بيجوا دونك جوستومون نحب نعاود نرجع علاش peut-être j'ai abordé la question de marketing parce que اليوم نلقاو un vrai problème au niveau de tous les entrepreneurs comment promouvoir leurs produits, comment peut-être marketer leurs produits. Et vraiment, c'est un gros problème pour la plupart des entrepreneurs. C'est pour ça que je reviens sur cette question. Est-ce qu'il y a des marchés à l'échelle internationale? Est-ce qu'il y a déjà des fournisseurs tunisiens? Mais peut-être aussi, vous travaillez pour quel fournisseur? Quelle est votre cible? On aimerait bien savoir un peu la physiologie, si on peut dire, de votre produit. Pardon. Alors, d'abord, il faut dire quelque chose, c'est qu'elle a seulement 3 semaines. À la tête à Jamaat, mais il a démarré le projet. Ah, ok. Déjà, on commence à faire la prospection. ما لا هي تضحك على خاطر اوترومون بوتيت خمت في الشيء هذا. تو تافي هذا اللي نحكيو فيه بريسكو كل يوم. بدير كل يوم ما هي تخم فيه كل يوم. او كان نقرا في افكاركم انا من غير ما قلتوا لي شفت. باهي très bien. Donc peut-être j'aimerais bien ان نحكيو après par rapport au conseil. اليوم عندنا برشا ناس يسمعوا فينا beaucoup des auditeurs اللي qui sont à l'écoute peut-être des entrepreneurs qui se cherchent encore ومازالوا ما يعرفوش شنو منين يمشيوا وكل donc ان شاء الله à travers خلينا نقولوا l'expertise الخبره نتاعك فيكتوريا اليوم en tant qu'entrepreneur وفام حاجه نفرحوا بها برشا aussi pour l'entrepreneuriat féminin donc على انه باش تعطينا les bons conseils les bonnes astuces حضروا ورقه وستيلو لكن قبل خليني نمشي المستير مع روضه. الو وي عسلامة لله. عسلامة مرحبا. عايشك روضة، شنو تعمل في الدنيا وقداش عمرك؟ نخدم نعمل 32 ans. اي باهي عندك فكرة على جوميا؟ اي صح. دونك في بالك اللي تعمل كل شيء وانت قاعده في دارك الليفريزون بيان سور تصير لك الكاش تختار الحاجه اللي تحبها استعملتها قبل السيت هذايا معناها بارابور الجوميا ولا لا؟ عندي فكرة عادي. ملا الريبونس عندك. على سبيسيال رمضان. برافو عليك مبروك عليك روضة بون داشا ب 100 دينار جوستومون دونك سبيسيال رمضان ان شاء الله مبروك على التوانسه الكل اكيد انه نحن الناس الكل نستناو فيه وباش يكونوا فما بوكو دو بروموسيون دي كود برومو في الالكترو ميناجي في لي اكسسوار دو كويزين بيان سور هذا الكل ونحن اليوم نجموا نشجعوا برشا التجاره عن بعد لو اي كوميرس اليوم مهم برشا واللي يلزم يدخل زاد في ثقافه التونسي وخاصه اليوم بظل الوقت والصعوبه نتاع الدنيا دونك ماذا بيه واحد يكليكي على فلسه ويجيه كل شيء حتى للدار دونك هذه هي jumia.com.tn اللي تربحكم كل نهار جمعه في كلام في البزنس بيان سور بون داشا بقيمه 100 دينار تو بعد يكلموك يا روضه باش نعطيو كيفاش تعمل لي بروسيدور الكل باش نجم تتحصل على الكادو نتاعك. مرحبا بكم الناس الكل مازلنا مكملين مع ضيفتنا فيكتوريا شلي صاحبه المشروع مازلنا نحكيو على ثنيتها اختارتها في باجه ثنيتها اختارتها ممكن الحاجه ماهيش ياسر مستهلكه تصنيع ملح البحر المعطر دونك وديجا رجعت قبيله وحبيت juste je vous pose la question je reviens vers vous concernant les conseils disons ou bien les bonnes astuces pour tous les entrepreneurs qui sont à l'écoute d'après qu'est-ce que vous avez déjà acquis de votre projet de votre échange avec monsieur Ahmed donc bien sûr et votre mentor certainement donc j'aimerais bien qu'on partage avec vous les bonnes consignes les bonnes astuces et les bons conseils. Tout d'abord, je propose. C'est facile de donner des conseils. Bon, c'est pas facile, bien sûr, surtout que j'ai pas beaucoup d'expérience, mais dans l'entrepreneuriat, ok, j'ai une certaine expérience. C'est depuis 2 ans que j'essaie de monter un projet, devenir une gérante. Une entrepreneur. Oui, entrepreneur, oui, ok. Oui. De passer de promotrice vers entrepreneur, oui. Donc, il ne faut pas abandonner votre idée tout d'abord. اول حاجه ما نسلموش في الفكره نتاعنا ونشدوا فيها للاخر حتى كما يفهموناش نحاولوا ديما نقنعوا ونعطيو لي بونز ارغومون باش نجموا ننجحوا الفكره نتاعنا. ثاني حاجه Deuxièmement, il faut chercher les experts qui peuvent vous aider. Et on en a beaucoup. Maintenant, il y a énormément de programmes
de soutien des promoteurs. comme Tniti par exemple. جوستومون دونك اليوم مهم برشا بالحق، والناس اللي قاعده تتبع والناس اللي تلوج جوستومون على افكار المشاريع، نلقاو برشا صناديق، نلقاو برشا دعم اليوم، سواء الدعم المادي والا حتى الدعم اللوجستي اللي هو مهم برشا، وخاصه نختاروا ممكن الخبراء اللي نجموا يعطيو ان بلوس بالنسبه للمشروع. مهم برشا هذايا وقت اللي نختاروا ان بون مونتور اكيد انه يكونوا عندنا ان بون ريزولتا. هي حاجه ثالثه. La troisième chose, il faut présenter l'initiative. L'affaire, elle ne vient pas vers vous, mais vous pouvez aller vers l'affaire. وهذه c'est la qualité d'un bon entrepreneur، انه ما تقعدش موجود في دارك وتستنى الناس باش تجي تعطيك خدمه ولا باش تعطيك فكره. سي اتوا انك تقوم وتسعى، وهذه نحكيو اليوم على ثقافه المبادره الخاصه بالنسبه لاصحاب المشاريع. دونك فما ان كاتريام كونساي. Il y a un quatrième. Nous, c'est tout, travailler beaucoup. C'est l'essentiel. Voilà. Il faut commencer petit et travailler. Moi, je viens de l'expliquer aujourd'hui. Moi, dans mon entreprise, on est 150 personnes. بدينا 5 من 6 من نصنعوا في 2-3 شوفوا سولير في الجمعة، توا نصنعوا في 2000 شوفوا في الشهر. Donc il faut commencer petit. بشويه بشويه، برشا صبر برشا صبر. بكري كانت في كارفور التي مال غوسو، ما غير ما نذكر حتى عايشه التي مال غوسو، مي قلت لها مش مشكل نبداو بالحوانت الصغار بشويه بشويه جوستومون. فوالا بعد تجي لا جراند ديستريبيسيون، بعد تجي الواحد بيان سور. دونك اللي قاعده تعمل في سون اكسبيريونس بشويه بشويه. لا وممكن زاد يلزمها تستانس شويه افيك لاتيتود اليوم نتاع التونسي. سي با لو ميم ايكو سيستيم، سي با لو ميم انفيرونمون. هذا الكل مهم جديد. نحن بيدنا اليوم في تونس نعيشوا في افيرفيسونس كامله بوزيتيف والا نيجاتيف. ليسونسيال كو فما اليوم ديزيسي وفما بوكو دابوتيسمون في حاجات، وممكن نخفقوا في حاجات اخرين. دونك ليكو سيستيم مازال ما رسمش 100% معناها. حاجه كي تري امبورطونت، il faut qu'on ait beaucoup de mentors في تونس. Les idées de projet sont très innovantes. موجودين بكثرة. Malheureusement, les jeunes n'ont pas beaucoup d'expérience. حتى اللي يخرجوا مهندسين ويخرجوا عاملين باك بلس 4 باك بلس 5، mais ils n'ont pas، ما عندهمش الكفاءات اللازمة في الخدمة نتاع كل يوم. والصبر زاد يلزم فما برشا صبر. يلزم برشا صبر، وفما ان اكسيلون